السلام علیکم نی پلیں راج، ما اعجاز سید اوں، گپا اوں، چونکہ ما اعجاز ٹھیکیدار مشہور اوں۔ اور منی کار و روزگار چی ایں؟ منی کار و روزگار ہمیش ایں کہ صبح برو تربتا پیچ و بندیکی و انی و پژمی و ہمے وڑی بگر بیا، منی داڑی چچو بنی 200، 300 کلدار۔ اے مہنگائی توکا 200، 300 کلدار چی بی؟ چونکہ سید عیسیٰ شاہ لہتیں پوسٹ آورتگا، لوٹائتگا کہ غریبی لگی، منا ثواب رسی، آ چنڈی نان گی ہوا، ثوابی منا رسی۔ اور چونکہ ڈاکٹر مالک صاحبہ اے پوسٹانی جند کتاں کلوز، بند کتاں، ایشی غریب نان موار، تنا من نان بوری دا۔ غریب نان نلوٹی، غریب حقدار نہیں، تنا ما حقدار اوں۔ او اے پوسٹ کتاں بند، کلوز کتاں، 500 مردم غریب حقی زو۔ تربت توکا بگو بیا، انشاءاللہ تو اے چکرا تربت توکا اوٹ، اے سالا نگرے، اے سالا کی بعد اللہ مالکی، اے سالا سید عیسیٰ شاہ انشاءاللہ کٹی اور وزیر اعلیٰ ہما بی۔ تو بگو اے سالا نہ بلکہ تو بینو نیا اے پوسٹ سرا، اے سیٹ سرا تو نو وزیر مشکل تئی واسطہ نو تو انشاءاللہ نیا نو وزیر نبے۔ سید عیسیٰ شاہ زندہ باد۔ آئی باز غریب واسطہ سوچتا بلے تو غریب واسطہ نہ سوچ، تو غریبانی حق زو، حق زوری کو، تو غریبانی لاپ کارچ سرا ٹنگ ٹنگ کو تو یلہ دا۔ تو اے ڈول چیا کو یار؟ تو یک غریبے اگہ چنڈی نان وارتگا، ترا اوں ثواب رستگا، عیسیٰ شاہ بھی ثواب رستگا۔ تو بلے اے وڑ مکتے کہ چونکہ عیسیٰ شاہ اے پوسٹ بری چونیا شواس کتگا، چونیا دگیتگا، آورتگا کہ غریبی لگی منا ثواب رسی، تو بلے اے پوسٹ جند کلوز کتا، بند کتا، پرچا کتا چو؟ ما اعجاز ٹھیکیدار ناصر آباد نندوک۔